يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم والشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى في كلام حكيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقال النبي صلى الله عليه وسلم مروا الصبي بالصلاة إذا بلغ 7 سنين وإذا بلغ 10 سنين فاضربوه عليها رواه أبو داود والترمذي وغيرهما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لنا ولوالدينا واغفر لآبائنا ولأمهاتنا واغفر لإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مرضا إلا شفيته ولا ميتا إلا غفرته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم ربنا تقبل منا انك انت السميع العليم امين يا مصيب الدعوات दिल उष्ण कारण कि इंसान अजीज और मुख्तरम मोहम्मद हाशिम जाहिद सलफी सर्विस अख पुरमदस्त मुफीद मौजू पेश कारण दिल उष्ण यसन के अन्य सेम अन्य गसो आलत मगर वक्त शतान यह तंदामनी وقت چی قلت وقت چون کنسی انتظار است نتسی مفید گفتگو فرمام سیر حاصل اخ موضوع بیان کرد یعنی چی کفی زیاد ضرورت چی ممکن کسی فرق دسمز اللہ ترس کرو حمد تعلیق بیان یوس اللہ تعالی سایدی حمد تعلیق لائق چو یوس اللہ تعالی سایدی عبادت لائق چو یعنی صلی اللہ تعالی سوری کنسی شبن دعا، کنسی شبن عبادت، کنسی شبن نماز، کنسی خطر شبن فاق روزن، روزدر روزن،
کٲنٛسہِ ہِنٛدِ خٲطرٕ شُبنہٕ نظرو نیاز زکات صدقات خیرات عطیات أمِس اللہ تعالیٰ سٕنٛدِ ورٲے کٲنٛسہِ شُبنہٕ رکوع أمِس اللہ تعالیٰ سٕنٛدِ ورٲے کٲنٛسہِ شُبنہٕ سجدٕ أمِس اللہ تعالیٰ ہَس بغٲر کٲنٛسہِ شُبنہٕ دعا کَرُن یُس اللہ تعالیٰ وٲحِد تہٕ کُن محبوٗد برحق چھُ ییٚمہِ کایناتُک اللہ تعالیٰ سوٗزِن درود و سلام سانہِ طرفہٕ حضرت مقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یِمو کانٛہہ خٲر ترٛوو نہٕ یَتھ خٲرَس کُن نہٕ رہنمٲیی کٔرٕکھ یَتھ لٔترَس کُن نہٕ رہنمٲیی کٔرٕکھ یِمو نہٕ کانٛہہ شَر سُہ تھوٚو پَرٕ باقٕے ییٚمہِ شَرٕ نِش نہٕ پَنٕنۍ اُمَت کھوژنٲوٕکھ تہٕ اِنسٲنیت کھوژنٲوٕکھ تہٕ وٕنکیٚنَس تہِ یِمَن کینٛہَن مِنٹَن منٛز یُس رۄبَن اَسہِ اَکھ موقعہٕ عنایت کوٚر نصیٖبَس تھوٚو یہِ چھِ سٲنۍ خۄش قٕسمٔتی کہِ اللہ تعالیٰ دیُت اَسہِ توفیٖق وٕنکیٚنَس ییٚتٮ۪تھ سَمنُک یہِ چھُ رۄب سُنٛد توفیٖق یہِ چھُ رۄب سُنٛد عنایت اور اَتھ عنایتَس سٲنِس اَتھ توفیٖقَس لَگہِ تیٚلہِ چار چانٛد اَمِچ ترقی گژھِ تیٚلہِ دُبالا ییٚلہِ اللہ تعالیٰ یَتھ سٲنِس ییٚتہِ سَمنَس شرفہِ قبوٗلیت بخشہِ أسۍ کَرو رۄب سٕنٛدِ دربار دُعا پَرودِگار یہِ سون ییٚتہِ سَمُن کَر قبوٗل وٕنکیٚنَس بوزو یِمَن کینٛہَن مِنٹَن منٛز أسۍ سٲری چھِ زانان کہِ اللہ تعالیٰ چھُ اِنسان واریاہو نعمتو سۭتۍ نَوزمُت رۄب چھُ فرماوُن سورت الرحمانَس منٛز وعزق علیکم نعمہ ظاہرۃ وباطنہ کہِ تٔمۍ رۄبَن کٔرۍ تۄہہِ پٮ۪ٹھ پَنٕنۍ نعمت مُکمل کانٛہہ اِنسان ہیٚکہِ نہٕ یہِ دعوٲیی کٔرِتھ کہِ نہ مےٚ ٲس اَمہِ کھۄتہٕ زیادٕ ضروٗرت زندگی منٛز تہٕ رۄبَن دِتٮ۪ن نہٕ تِم چیٖز کینٛہہ اللہ تعالیٰ فرماوُن وعزق علیکم نعمہ تٔمۍ رۄبَن کٔرۍ پَنٕنۍ نعمتہٕ تۄہہِ پٮ۪ٹھ مُکمل پَتہٕ چھُ یہِ سوالہِ دیٖگر کہِ اِنسان چھا شُکُر گُزار کِنہٕ نہ یہِ چھُ دوٚیِم اَمہِ پَتہٕ مرحلہٕ البتہ اللہ تعالیٰ سٕنٛز ذِمہٕ دٲری ٲس نعمتہٕ پوٗرٕ کَرُن نعمتَن ہُنٛد اِتمام تہٕ یِم تکمیٖلَس پَے تکمیٖلَس واتناونہٕ أمِس اِنسانَس پٮ۪ٹھ اور اِنسان چھُ تٔمۍ سُنُے اِنسانَس چھُنہٕ اعتراضُک کانٛہہ حق تہِ کِہیٖنۍ رۄبَن کٔر نعمتہٕ مُکمل بے شُمار نعمتہٕ ظاہرہ تہٕ وباطنہ کینٛہہ نعمتہٕ چھِ تِم یِم اَسہِ نظرِ چھِ یِوان یِتھ پٲٹھۍ پَنُن جِسم چھُ یِتھ پٲٹھۍ گَرٕ چھُ یِتھ پٲٹھۍ اولاد چھِ یِتھ پٲٹھۍ مول موج چھِ کینٛہہ نعمتہٕ چھِ یِم اور کینٛہہ نعمتہٕ چھِ تِمہٕ یِمَن نہٕ بظٲہِر کانٛہہ شکلا چھِ کینٛہہ یِم باقٕے نعمتہٕ چھِ مِثال اَکھ عظیٖم نعمت یہِ سانٮ۪ن دِلَن منٛز چھُ اللہ تعالیٰ پٮ۪ٹھ ایمان گٔژھِتھ یہِ چھَنہٕ اَتھِ یِوان کینٛہہ رۄب فرماوَن نعمتہٕ کَرن مُکمل ظٲہِرہ تہٕ وباطنہ تِم چاہے ظٲہری ٲسِن ظٲہری نعمتہٕ تہِ کَرن مُکمل تہٕ باطنی تہِ کَرن مُکمل أکِس نعمتَس ہُنٛد نِمہٕ بہٕ تُہُنٛد تہٕ پَنُن ذہن وٕنکیٚنَس عظیٖم نعمت ییٚمہِ نعمتہٕ وَرٲے شاید زِندگی ہُنٛد مَزٕ ژُہُم اَصلی مَزٕ ژُہُم چھُ نامُمکِن ییٚمہِ نعمتہٕ وَرٲے شاید اِنسان واتہِ نہٕ تَتھ کَمالَس دُنیٲوی زِندگی منٛز یوٗت کَمال اَمہِ نعمت سۭتۍ اِنسان حٲصِل چھُ کَران اور یہِ چھِ سۄ نعمت ییٚمہِ نعمتہٕ سۭتۍ شاید اَمہِ وَرٲے چھُنہٕ مُمکِن اِنسانَس جنتَن منٛز تیٖژاہ بُلنٛدی حٲصِل کَرٕنۍ ییٖژ بُلنٛدی اِنسانَس ہیٚکہِ حٲصِل گٔژھِتھ اَمہِ نعمت سۭتۍ سُہ چھُ نعمت یہِ اولاد یِم چھِ اولاد اولادَس فرمو رۄبی کٔریٖمَن المال والبنون زینۃ الحیاۃ الدنیا یہِ مال تہٕ اولاد چھِ تُہنٛز زندگی ہٕنٛز رونق اَمہِ وَرٲے تُہۍ وٕچھِو ییٚمِس اِنسانَس نہٕ مال آسہِ نہ آسنَس اولاد تٔمۍ سٕنٛز زندگی چھا پُر رونق روزان ہیٚکہِ ٲسِتھ رونق تٔمۍ سٕنٛز زندگی منٛز مگر کَمال دَرجٕچ رونق چھِنہٕ کینٛہہ کیٛازِ رۄبَن فرمو المال والبنون زینۃ الحیاۃ الدنیا یہِ چھُ تُہنٛز زندگی ہٕنٛز رونق اکھ یہِ چھِ تَرو تازگی اَتھ زِندگی ہٕنٛز یہِ چھِ اِنسان سٕنٛز زِندگی خۄش تہٕ تَرو تاز تہٕ بارونق تھاوان یہِ نعمت یہِ اولاد اور یِمَن اولادَن ہُنٛد یۄس نعمت چھِ چیٖز عظیٖم یِم اولاد دِنہٕ وول تہِ چھُ اللہ تعالیٰ رۄب سٕنٛدِ وَرٲے ہیٚکہِ نہٕ کانٛہہ اولاد دِتھ اور یۄس یہِ نعمت یہِ اولاد یہِ چھِ ییٖژاہ عظیٖم نعمت ییٖژ عظیٖم نعمت کہِ اِنسان ییٚمہِ ساتَن ییٚمہِ دُنیا منٛز مےٚ اَکھ دُنیٲوی زِندگی ہِنٛز زیٖنت چھِ اولاد دوٚیِم چیٖز گوٚو پَتہٕ ییٚلہِ اِنسان سٕنٛز زِندگی مۄکلان چھُ پَتہٕ چھُ آخرت گژھان شروٗع
امہ آخرت گڈن کتن چھ کس انسان سن گڈنس منزل تو گڈنس یس تھک پین چھ سوچ قبر اور یم ساتن انسان یم دنیا نش الگ چھ گژھن یم ساتن انسان آخرت سن پنن گڈن قدم چھ تولن یت قبر یت خدس من چھ وسن امس من چھ ان پت نماز روزن جی یما چھ ہکن ان پت پنن عملن مز پین چھ سی اضافہ کرت امس ما وقت پین چھ زو فائدہ أمي شو سارة عمل النبي كريم صلى الله عليه وسلم إن قطع عنه عمل يعني إنسان شو مانا أمي شو سارة عمل من دربات تنش بانده قصر أمي شو أمبت سوا أبواتن كي أي زام مقلو ما يشو نزل كي سواري كريم ما إلا من ثلاث نبي كريم صلى الله عليه وسلم أمي شو نن تمام عمل من دربات شو بانده قصر أمي شو عمل هوري بانده قصر امسندن عملن چ بالکل رو اخلاقن پڑھنس مگر کیا عمل چ اس مار نہ پات دی جے گی تسری اللہ یم کتا ہجی معاملات یم انسان چ ساتھ مطلب یون ثواب انسان زندگی پات دی شروع ہدا اور تیمون کلی ایک چیز نو جس اخ چیز میں وہی کنس موت کی مناسبت عمل شم کرن سو فرما فوالا دین صالحین یدعون اگر این مرن وال پاس چھ تھومت اولاد صالح اولاد نکے اولاد صالح رت اولاد نیک اولاد دیندار اولاد دین پسند اولاد یم ساتن یا اولاد امس مال اسما جت تو دعا کر اللہ تعالی چھ یہ ثواب امس مال پتہ وا وہی اولاد اس نعمت کے ساتھ اپ چھ اس تی المان ول بنونا زینت الحیات دنیا اپ چھ زندگی دنیوی زندگی ترونا کاشتی زینت آشتی مگر یا اولاد سن نعمت چیزا عظیم کی امیس امسین امی دعاوک نتیج امی دعاوک اجر امی دعاوک فائدی چو امیس مانیس ماجہ قبل مرسی باتن مرن بعد اور فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو کل قیامت دعا سے لوگ جنت سے جانا ساتن فرمو اخ شخص امیشی جنت سن بلند و بالا مقام آتا کرو یہ شخص کس اچھت حران اور یہ کس حران یہ کس سوال دے انا علی حادا میں نے اصلی یہ چاہ عملی کی بلے اس اس نے بزاہی یہ چاہ نیت کائن کرن کے یہ صاحب میں یہ مقام مردب چھو پاچھوں میں یہ اس بدل پاچھوں میں یہ اس موزور پاچھوں میں اس محنت یہ اس کرم اس کے یہ کیا دلیل انا علی حادا میں قبر پاچھوں یوتا خود مذہب یہ جنتس یوتا یہ اس بلند درج امسی ون باستغفار ولدك لك ايش چاينو اولاد او چاينو خط دعائي مكفر يا اولاد انا نعمت شيطا عظيم شان ايش عظيم نعمت مغر نعمت چلقات كرسيم يالا اولاد چه باري هم مغر اولاد صالح چه ماري هم اولاد چه دنیا سي كس مغر اولاد صالح چه ماري هم كام ناسم لہذا يا اولاد صالح يو پمن اولاد چه صالح بداو اشاخ عظیم دولت اشاخ عظیم نعمت اور یہ تمام سرمائن میں شاید ساری کھوت بڑ سرمائن اس مکان چھ اس زمین چھ اس زراعت چھ اس مال چھ اس دولت چھ امی مال و دولت کھت بڑ سرمائن چھ بڑ نعمت چھ نعمت اولاد لہذا مسلمانوں اس کنی طریقی چھ پنیس آیارس اتز مالس کرن گرش دحبت دعا اگر غیر ایسن پوز انسان چو صبح سے تم دیوان نظر دوہ لیتا شام سے کام ما گومت حالانکہ گشن کو تم کام اگر تم کلی کل بستان چو تم ما کس کے بھی پانے مگر ایس انسان چو فکری اس مالک یہ چو صبح میں بین پیٹ کندراو ایک بین چو گر واتن بین چو کندراو شام چو گر آتن بین چو کندراو تمہیں بس مصیبت تمہیں بس تاوان بین پوزن آئی مگر چو پرات انسان انسان چھو زبردست روش کر رہا ہم پوسن یم کشن میں چھانے یہ کشن میں کمی کشن میں اتمال اس منس دولت اس زمین چھو کنی انسان چھو پانون دو ترات صرف کرن فنا کرن این زمین کی روش کر مکان چھو بنو مت شی چھو چھو لائک میں داری چھو لائک مت دروار چھو لائک میں اچھو مال لگو مت اشن یشن ات آخر رشت لقی خراش اچھو روش کرن دو ترات اشی یہ بالکل ہے تو وطن سے کہ اگر اس کو کوئی قسم نقصان ہوا
مگر واریاہ کم چھ اولاد انسان استعمال و دولت اس روش کرن اس زمین و زیرات اس روش کرن اس مکان اس روش کرن مگر یس ام خود بڑ نعمت چھ اولاد اس نعمت انس اولاد اس کو واریاہ کم دیان چھ یمن اولاد چھ واریاہ کم لہذا پوچھو ارض زق احبر بعد از این اولاد کی اس کت پٹھ ہاک وقت پنن اولاد دین دار اس کت پٹھ ہاکو پنن اولاد ان رس تربیت کرے نمبر گونیش کا تاو اس سری اد بٹ بت پک سگو یہ کہ اولاد ان دمو دینی تعلیم یہ تے استمن دنیا میں اعتبار کا تربیت چن تھاو کوئی قسم کا کمی چن تھاو مگر اس کو تشتی من دینی اعتبار دے یہ سوچو کہ اشتی من دنی میں اعتبار اگر تمن یاز ان تعلیم کی خاطر بیرونی ریاست پہ نیانو مول موچو دبن ہے خون سوان کے لگے پور زندگی از کمائے لیکن اس اولاد اس مگر ان چون برکا ہونی اولاد مگر دار اس کا چو مشیری من چالن دار اس کا چو ایکسائل چالن ایتا چن اس گوار کرن سن پوڑے بنوٹے دیو سن اولاد میں نہ لیتی اور پہلے اگر دنیوی تعلیم علاق کی سو چن غلط دنیوی تعلیم حاصل کرنے چن غلط تعلیم علم یو دامت نہ عام گس رز تربیت میں لے تو دامت ایشن ہگنے یہاں سے رز انسان ہے کہ اندر پودے کسی طرح انسان ہے کہ اندر ملے البت یہ تحت مطلب دو دو یا کٹ ونس من اللہ العظیم رب کعبہ سن کا سمشت کے لئے گمراہی زبات بنا ہوں تیر اگر دنیوی تعلیم بچ پڑا ہوں تیر چون تینیز گمراہ دست نسم شاک اگر نہ چکی قرآن مجید پڑھنے ادھے چھ پی ایج دی ادھے چھ پی جی ادھے چھ بچ بچ ڈگری تیم ڈگری کرنے تیم ڈگری تیم ڈگری روجن یک ہم ساتھ ان انسان مود ہم اسی ڈاکٹر لقب مخلو ہم اسی نے قیامت کی دو والد یا شو ڈاکٹر فلا فلا پروفیسر فلا انجینر یہ انجینر یہ ڈاکٹر یہ ٹیچر یہ پروفیسر اس انسان سے مرن سے کی ختم کا سر مود انسان یہ غلام محمد بن فلاح مود انسان یہ محمد اکبر بن فلاح یہ میں لقب سے لیں اس ختم گئے ہم بڑ بڑے سے لیکن اس لقب دیوان چھو اس اسی دنیوی از زینت آخ انسان مود مقلی یہ چیز لہذا مسلمانو ضرورت چھ اسی کی اس کرو پنن اولاد یا اولاد بھی وقت کے یمت اسی زیر تحت کنش ایک لقب دوائی اسی فانس نشانی کنش ایس لقب بھی اس کرو اولاد بھی وطن نہیں یمت اسی زیر پرست اسی کی من کرو اس تربیت اور نمبر ون اس پر کھاو یاد اس دیمو کی من توحید اس تاری وڑھ اس نوکنی نماز کی کہ اس نماز چو تو تامت زائی روز چو تو تامت بیکار حج کرن چو تو تامت بیکار یو تامت انسان سے اس دل اسمت توحید آس بچے توحید کو اکیس اللہ تعالیٰ سن عبادت آس بچے اگر شرکو کا آگ زبر چو دل اسمت رب کریم سن قسم سارے عبادت زائی سوچن قطعی یہ کو رب کریم بیان اصول اکرم اس صلی اللہ علیہ وسلم اس فرمون اس ملک دعو لی ایلی و ایلی الذین من قبل تو ایک منت آئی و ہی کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ایلی الذین من قبل بیت من لکن کنتی یہ من لخت ہے پروٹ آئے لئین اشرکتا اگر حج تو ہی تکرو شرک یا رسول اللہ صلی اللہ نہ چھن ممکن پائی گا ملکہ شرک اگر حج تو ہی تکرو شرک تو ہی اعمال قسم زائد برباد یا پائی گا بکری مسلمان لہذا یہ شرک اگر یہ موجود چھنا تھی رسول اگر انسان اس میں شرک رس شاک رس دے یہ زانین کی یہ عباد تو بھی کہنے دے لئے اس کی یہ مجھے سارے زائد لہذا بڑھ نے دیمو پانا اولاد اکید اس تعلیم ہم اس دلیل کیا اس دیمو اکید اس تعلیم اکید اس تعلیم اس دیمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر این گروٹ ہے اس بات پام گا سو اللہ تعالیٰ چو قرآنی قریب اس میں سورة البقر اس میں بیان کرن فرمان ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت تو اس باز تو اس باز گواہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ایک بیمار سے یم ساتن حضرت یعقوب اس آو ملک الموت علیہ السلام پیغمبر عظیم اس یم ساتن اذ حضر یعقوب الموت
الموت وات يعقوب عليه السلام ايش نشان شو قران اذ قال لبني اور امسات انسان امسات شخص شو لاغل بمان قصدي مش فكر لاغل هي ما يقاش مارو اگر موجز قران كم تم علجي وقام تشي كومبليت يقام تشي كومبليت قران لنكو شو سبحان من مي بوركه قران بول تشم تمش مكان تر بناي فيستن اولاد شو تمش يقارون امش فكر غسان دامن هي فكر شو على قلق عشان ما غير يعقوب الإسلام اسمه تلخ رب فرمان إذ حضر يعقوب الموت يلي يعقوب الإسلام اسمه تاو إذ قال لبني أمكر أولاد بني جمع أمكر زرية بني جمع اور كهو النخبت فكر كمي چيز جسد الله إذ قال لبني أمون بني الأولاد أمون بني زرية اس تم نے دوبرو مانيو ويكن ساقر مولا شاب زمین ٹکڑ جو ہٹت اتھ کرزو یہ چھس بڑی سے کس دیجو ہم سائیڈو لکھتے سے کس کرزو یہ فلان کوڑ کرزو یہ ہم سائیڈ چھ چھ فلان چاہی لڑو کیا دن چاہ سم لڑائی کرے بس زیادہ عمر زمین اس پٹن یہ نشان ہم پٹن اور وہی کہنا ساگر کا شخص مرے ہمیں یہ میں بیٹھ رہا سن اچھو مرن مرن تیسن اولادن یہ ہی چیز ہم جاوان کی فلان اس کے پر دیو دعا خیر پستان اس کے پر دیو دعا خیر اسنا پتا آسن مگر یہ اپول اسلام سے علم ہوتا ہے اسو قسم پنن اولادن تمن چک ما تعبدون من بعدی مانو اولادن تو کم سنس عبادت کے بھی میں ادم مارم بات اللہ فکر بچے اولادن ہم تربیت ہے مگر بڑھنے کم چیزی تربیت ما تعبدون من بعدی تو کری عبادت تو شو کرن عبادت میں ہی زندگی میں ربس مگر میں کر دو واجہ میں نے نیر دو بات کم سز عبادت کرو قالو نعبدو الہک و الہ آبائک اولاد دیش تربیت یا فرزند ریس مو بہتری نیک رس تربیت لبمت امام نعبدو الہک اشکر کرو چون اس معبود اس عبادت و الہ آبائک بے سین باب سب یعقوب علیہ السلام بے کرو چانن آبا و اجداد ہندس معبود اس عبادت ابراهيم و اسماعيل و اسحاق اله واحد اخر چنیس معبود اس عبادت بے چان ابا و اجداد ہیں اس معبود اس عبادت یس ابراهيم سن معبود اس اسماعيل سن معبود اس اسحاق سن معبود اس بچن کرو سر پر پڑھنے دی وہ کم اس تعلیم ہے توحید اس تعلیم یہ محسن ہمت گبر عبادت چلی کس ربس کرے غبر ربس ورائے چونی کانش مانگون ربس ورائے شبنی کانش دعا ربسن ورائے چونی کان کمائر کامل لون ربسن ورائے چونی کان شفا دن لون ربسن ورائے چونی کان حاجت روا ربسن ورائے چونی کان مشکل پوشا مرد کو اولاد رہی مستحی بیاخ مثال یوس یعقوب علیہ السلامی مثال کہ اولاد ان پڑھنے کان اکید استحری ان پتن بیاخ مثال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم تمن اولادن زیر پرستن کنیس تعلیم عقید اس تعلیم بڑھنتا عقید اس تعلیم جمن بڑھنتا بیان کرن عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ یہ عبداللہ ابن عباس کو سوز یہ سپیتر بوئی رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت عباس اس پیتر اور عباس لڑکو اس عبداللہ ابن عباس پیتر بوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم مگر لقمت بچ یا عبداللہ ابن عباس فرمان جب ان کنت خلف النبی صلی اللہ علیہ وسلم یوما تم ان بہت سنن ترمذی مسیح دشمار سید دشمار عبداللہ ابن عباس فرمان بہت سوس پات کے نبی کریم صلی اللہ علیہ وسلم سواری کا چل اکی دعا اور ان پتن فقال یا غلام تم ان دبن اے لڑکا اے دوبرا انی معلمک بکلمات بحث ناوت سکیا تحت ان اس لڑکا سوائے رپٹ ورن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان چس انی معلمک کلمات بحث ناوت سکیا تحت اور تمن تحت من اس فرمائز بانت نی احفظ اللہ یحفظ کا سکر جا اللہ تعالی سکر دین سرورت اللہ تعالی سرورت اللہ تعالی پیلی سرورت اور رب سن دین اس کیا روش کر انسان کہ اکبر بیس انسان عمل پیرا یمن چیزوں حکم ربی کریمن دیوت یمن پڑھ کرو عمل
يمن چیز نش ربن منا کر تمن چیز نش ودر پاس کی ہے ورب سن دین سر وچ کھا نا چھن رب اسن چھن رب چھن رب نا چھن رب سن محتاج کیش کرو تم سن دین سر وچ اکبش تم سن دین اسمو اجتماع من اکبش اجتماع کامیاب نا رب چھن سن محتاج اسی چھن رب سن محتاج اگر اس ماجی شریف مز کیا گاں کی کیا مینک گزارو ام سیت لگی سنس نا بیا مالس چار چان الله تعالى سوس عظمت اس من کس کمی کی یا بیش کی زاد پت کمی کی اگر ساری کائنات چھ عبادت روی الله تعالى سوس عظمت اس من نات کس کام انت کس تا کبر اچھی کی بوچھ سی عبادت کرم تل چھ شاید رب اکبر تعظیم نہ انت کس دو خاص انت کس غلط فہمی اس اگر عبادت تو توفیق چھ میل اگر اجتماع چھ نو توفیق چھ میل مش معنی خاطر بحر طرق الله تعالى سخر نعم جنسك اگر کرو عبادت نهور اس کے اگر تروی ساری کائنات چون عبادت ربی کریم اسیس الله تعالى سمس عظمت اسم نهر کس کام کمین حزین تحت مزار نبی کریم سسم سوار پر سوار پر کن لاکھوڑ بچے عبداللہ ابن عباس رضی اللہ عنہ پر ان جز گبرا لڑکا بولے چکے ہیں کہتے ہیں سناوت الله تعالى سكر جروج الله تعالى كري سروج بروج بام فخن فخن اتدي اسمار قسمز توحيد استعليم دي ولي مستر قسم فرما وانچس اذا سألت فاسأل الله يعني منگت يعني دعا شي کرون پان ان دست قد كنت لك پان ان دل قخر کرك متوجه فاسأل الله يعني دعا شي مغن دعا شي مغن الله تبارك وتعالى يل كهت چیز اشی زورت مگر اشی الله تبارک و تعالی استوی سن اصلا سن بزرگان دین سن پران اولیاء الله تیم کیا اش کرن اگر تیمن حس اگر تیمن معمولی چیز چا زورت پیون تیمن شو سو چیز اسن حاضر تیم اش تن پچ الله تعالی سمنا رب اش کر اشی زاتا تیم اش سمنا رب اس نبی کریم شس اكيد توحید اش تعلیم دی ولی مس بچس فرمایو چه علم مایت کمس منسی الله تبارك يا شو لا قول بچ دولا يا شو نابالغ بچ اوغلا يا عباس وين تم صاحب نابالغ بچ غلام چانن تمس بچس يمي حس يوس وي اس بولو ود نوت يوس نابالغ اس وين گمت كاز بالغ اس من بچ تمس غلام نا اور وزن کي غلام گو لڑک مگر اس نابالغ اس فرمان چه زيت مانگا تمس من زي الله تبارك وتعالى وايدس وايدس تعنت يل مدد اشي مانغو فاستعين بالله مدد تيس مانغر تيمس الله تعالى تاس واعلم بيدي تاس التعليم ومس اي لڑکا اي غبرا ينها سوچخ اش الله قد باتي كحتا يا يبت اسمي كنس بچان من ذاتا او باتش اس الله قد سمي اش الله انسكا ديني كحتا مانو اگر کا سمجھائی مس باتس اتبالي مستام چو پاگل یوت بچی کیا ہے شی اسما چی خبر ایم سی بچس چی میموری کھن گسا اسما چی پتہ ایم سن ذہن چو صاحب ایم سی وی کنس چو وڑ یا تھا زرورڈ کرو یہ ایم سی دی ذہن اسما چو وڑ تراو ایم سی روش دی محبوظ پور زندگی پر نبی کریم سو اسمو سوچ دی آو یہ لڑک چو لاکھوٹ ایم سی کیا تعلیم دیو انیس گبرا بیتو یاد اتر امت اللہ اجتماعت علا این فرق بشی یا تو اگر ساری امت کا جمع ساری امت اللہ تعالی سے توحید سمجھو کی بچ نہ ساری امت کا جمع چه فائدہ بات نہ ان خطر لم ينفعوك بشيء کہیں یہ نہیں فائدہ بات اشرا ان ساتھ رسل فلکس نہ چیز یہ ذرا پریشانی چھم اولاد چھم نہ یہ چیز چھ ملازمت چھم نہ پاتن روزگار اشتنگی چھم اچھ بات شاید چھ انسان سخت کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم تعلیم اس بات سے فرمان جس یاد تھا اگر ساری عمر کے جمع کمی خطر چفوی دعا کا خطر تم حکنی نے چفوی دعا نہیں مگر تو تیو تا چینیس تقدیر اس نے ربی کریم علیہ السلام بس تو تی فرد امی سب پر بڑی مثال چھ پیتروس نبی کریم صلی اللہ علیہ وسلم ابو طالب پیتروس نبی کریم صلی اللہ علیہ وسلم ابو طالب تم کر پرویش تقریباً ایم ساتھ موج گزرے نبی کریم صلی اللہ علیہ وسلم شر بڑھ گئی ایم ساتھ ان پر بڑھ گئی مطلب
بڑباب عبد المطلب کی گزرا نبی کریم صلی اللہ علیہ وسلم اٹھ میں بنن اٹھ میں ایک پٹ اٹھ کھیم ابو طالب ان پر ویسا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم پانچ ہن لگے نی ابو طالب کو واپا کتن ویلن کر پر ویسا دوی تجی دے اٹھ میں ایک پٹن پانچ ہن لگے کتا دار کتا دار کتا کڑ پاس نبی کریم صلی اللہ علیہ وسلم کتا شو کا سکی امس گسا چھو مگر اسلام ما کون قبول آخر وقت اس مجھے شان اس پر دو اس پول یا ہم بھی لا الہی اللہ دنس مینی پترا لا الہی اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اس پوید بار دنس اسلام کر قبول تیل پر بکر پاگا قیامت کے دو رب اس پرنٹ کن دلیل پیش رب اس پر دیگارا مینو گوشی مبارک و بزرگ طالب کے لئے نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا کوشش کی نا فل کوشش کر رہے ہیں امیس پوید بار کانکت مگر اس مقدر سے فائدہ ہوتا ہے اس مفائدہ مقدر سے نبی کریم صلی اللہ علیہ وسلم حتی المسا کوشش حتی المسا کوشش تو ہم بارہا مشرکین المطلق کتن المطلق دے ربی کریم نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ تو ایماز مایو پانی من پتیا رسول من نافع نبی ایمان دے وہ کوشش اس کرن جو فائدہ ہوتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم مگر جو مستدی فائدہ ہوتا ہے یہ سنتی اس مقدر سوس نبی کریم صلی اللہ علیہ وسلم بچے دیو تاوی کیا اگر سوری امت کے جمع چا فوید واتنا انہیں خطر کی واتنا انہیں فوید مگر کیوں تھی یہ سن چین اس مقدر سوری بھی کریم راشی اور یاد تھا وہ برا اگر سوری وعلم انہ محمد علاوی استمعت علا یدر روح کا بھی شئی اگر سوری کائنات کا جمع سوری انسان کشنے جمع کمی خطر سمخصان واتنا انہیں خطر سب مارنے خطر سب تکلیف دینے خطر لم یضرک الا بشیء قد کتبه الله علیک تو تی وقت نے تکلیف سے رب مقدر سے چھوٹ امیش مثال ابراہیم خلیل الرحمن علیہ السلام نمرودن ترون آرسنس بائیت میں جیسا سورتا وقت سپر پاور نمرود تنسل خود بڑھ طاقت اور کچھ بادشاہ اس تنسل تم سن مت زیادہ طاقت کمی سے انسان اسو سن سا زمین اس پر پورا کوشش کرنا نقصان مات آمد وطا نقصان ابراہیم علیہ السلام اس کہیں ربن پر منارس تھان تو سلامت بنے اسی بھائی اس کہیں اپنے تحلیل بات لہذا فوید تی واجی تیل گوبرا یہ ربن اشین اس وقت اس پر تولت اور نقصان تی واجی تیلی اگر اللہ تعالی اسی چا نقصان بات لہذا اکید اس تعلیم دیمو پانے نارات مپانے اور اگر تم کو جائے اکید اس میں غلطی گیس مگر ایک پٹی بنا ہے کھا کر بات ہے ان پر کیا جب اگر سب کو آگے اکید اس تعلیم دی موتی میں سمجھا ہوا کہ نماز سے پڑھے ایک اس پر بس عبادت سے کریں ایک اس پر ادھگار اس تم اس پر آئے چھن کوشن عبادت کریں اور اگر تم کو جائے اکید اس میں غلطی گیس اگر تم اکید اس میں کو جائے غلطی گیس تک نہ سنتی کرو تی من رہبری کی رہن ہوئی رت رہنمائی رت رہبری ایک پتہ میں حدیث مارک اسم شام یہ حدیث مارک امام بخاری امام ابو داود امام ترمذی نقل فرماوان اتمن شام کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دعا ربی بن کی معاویز بن اقرادہ ایک دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم تائم دوہن یہ دعا امس ربی بن کی معاویز نکاوز خاندرو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس کی خاصت تشریف خان دس پر تشریف اور یہ ربی بن معاویہ بنت معاویہ کا بیا آخری مخدوش میں ہے یہ کرن بیان دمن میں اس اس لخت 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 کوئی یہ نابالغ اس میں جوان جوان یہ مس مسلمان شہیدن ان تعریف کر تم جب نبی کریم صلی اللہ علیہ وسلم آو امو قرنی من منع کی من بچے کی من اخری من مگر یون اس مزیم اس لخ سیم اس دفع ہے اور پتہ اس تعریفات مجاہدین بیان تھا اسلامی شہید ان انتوری کس کر رہا اول اچان کرا ہے کہ زیاد پام جو اچھو کس بچی من بچن مز ایم لوگ یون دکن وفینا نبی یعلم ما فی غدین اور یون اس من جو ہم گاخت جملہ اضافہ کر دبن اسمن چتوت نبی زانت چپاگا کرتا یعنی گوب چھو زانا پاکیچ کا اچھا سپتا مستقبل اچھا سپتا فیوچر اچھا سپتا نبی کریم صلی اللہ علیہ وسلم جی انہیں بوشی مبارک ہو امام بخاری نقل فرمان حدیث مبارک
وطبعا تسم شهيدين تاريخ مسلمانين تاريخ بيان كرد وطبعا بچي چاس بچي كم لخش جواب دي لخش بچي نابالغ يم جوان اس يم ساتن ايم بچي ايك يك آتمين وفينا نبي يعلم ما في غد اسمن چاس دوت نبي اس پدج کات چو زانن اور یہ فیوچر زانن کن سن فرم چه اللہ تبارک و تعالی لا يعلم الغيب الا هو غاب چون زانن رب سن برائی بے کیا انسان اس لگی تیسی پتا پیغمبر اس لگی تیسی پتا یہ چھائیں اللہ تعالی کس نے مطالعہ کیا تیسی اور نبی کریم صلی اللہ علیہ وسلم بچی بوز ان سن جمل ہے خاموشی کرنے اختیار رسول کیا کرنے صلی اللہ علیہ وسلم نا چھو چھو لاحق بچی چھا آدھے گئیم کیا پروائی چھو ونن برکات بھی کیا پروائی چھو نا یم ساتن توحید اسمان کلتی گئی عقید اسمان شہرہ پھری گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم بود کہ ہم لوگ میں رب سن در جدون گاب زانن چھو رب سن گاب پاک حق علم تاؤن چھو رب سن گاب ہم لوگ بانم کہ نبی کچھو پاکا زانن پاکا کیا بس نبی کریم صلی اللہ علیہ وسلم گئی فوراً ہم اس کوالی کل متوجہ أمس بچي كن متوجه دبنس دعي هذه دبنس غبري دبنس لختي جگري دعي هذه یہ جملہ تراو يالي امام آنی کے وقولي وقولي بالذي كنت تقولين کہ میں اشعار پڑھ جن غطا مت چنایا رسا واغر بچس کن دا اقید اسمس غلطی گس اگوار اقیدس تعلیم دیمس توحیدس تعلیم دیمس بیجا اقید اسمس کن جاؤن غلطی گس پر بچ یمانو نه نه بچه که سونجا شرک سخیر گارو لاسون کاسم که اتفاق رسمی از بازن یا مطلب کاش شرکی کلام کرد اتفاق ام کوئی یا از ام میگم چون اب سن شبر ام دیس نبی کریم سس بس مگر نبی کریم سس رو دخالش نه از بچه من از گارو کی یک کس نمامولی زانی کی یک کس نلایک نمی که اما گس تاریخ آخیوار داریم دی یا اگر امن پن ساتھ گارو کی گس اکید اسمت یا باقی چیزن مس تو یمن دست تم ساتھ تیرے حبیر تہن ہوئی کاری یس اکید کے حوال بان وقت کہ بچن کے ساتھ بڑھنا کم توحید اس تعلیم میں اور آگے تعلیم دی بیانا کن جائے توحید اس میں غلطی کا شک سو غلطی تیمی چھوازا ہاتھ میں بچن وقت کاری ایک پر ہمیں بچن روٹ میں مازا ہاتھ کرنے بھی کری اس سے ان پتہ اس میں کیا مرد آخری کہ کت پتھ ہم ان اکید بات دیمو بچن نماز اس تعلیم کن طریقی دیم وقت روزن رس تعلیم ذکر یا یہ پوز منش تعلیم عبادت رس تعلیم تمام چیز رس تعلیم یہ منقات اس اہم پتہ انشاءاللہ اگر ربی کریم نبی کن ساتھ موقع نشیب اس کو انشاءاللہ مزید بوز وقت یا تز موضوع اس پتن اس اہم ترین تو بسی ترین اہم موضوع چو یا تمز اپی وقت روی کے رس تعلیم دوت بیان خبی انشاءاللہ آئیدہ ربنا اگر یوس بوز وقت مرحوم تی انشاءاللہ روز کرو دعا اور دیگار ایوشی ازی نعمت اولاد چی ربا اس دیا ازی نعمت اس قادر کام توفیق اور دیگر اس دیا اولاد یا تو نعمت اس قادر توفیق اور دیگر اس دیا من اولادن رس تربیت رس تعلیم درس توفیق اور دیگر ای منیم اولاد چت عطا کریم تو من بنامی تو صالح ربا ای من چت دید مت من کر بهترین اولاد آقا ربا ای من عطا چت کریم تو من بنامی تو صالح اور من اس ماجر تو هم ذهن کر اجاگر تو هم ذهن گچنیت عظیم نعمت اس کن تم کر رہت نعمت اس لرج تم کر رہت نعمت اس قدر اور دیگر قدر کر توفیق رہتا تمام نعمت دی قدر کر توفیق تمام نعمت دی شکریہ کر توفیق یم تی نعمت اس آتا کر اور دیگر تمام نعمت دی اس قدر توفیق رہتا تمام نعمت منز کر برکت تمام نعمت منز کر بھرت اور اسم دی من نعمت بے قدری کر توفیق اس قصوص نعمت اولاد چھن اور دیگر تمام مول اسمان جن ذہن کر اجاگر کہ من دی دینی تربیت دنیوی تربیت سوچی دنیوی تعلیم سوچی دینی ماحول دینی تعلیم دینی تربیت کا توفیق کر بنا اولاد عطا ربا بہترین ربا سن ذہن کھول ہم چیز کی خاطر ربا یہ چیز اس کو سو دور چ والی نے والی دور چ چیز کو چن ذہن ہی کو کچھ ربا اس سے والی لا پروا اور دیگر اس والی غافل ربا اس والی کو تو ہی کر ان حوالہ اے ربی کریم سن ذهن خور ام چیز خرد سن سین خور ام خرد اور یہ اولاد من اندرد والا سو مستقبل اشکوشن نا تر مول چون نماز پڑھنے اشن گبرس رکھان اتزا
مشيد عن هي عند أماجد إسماعيل كسرز المطلب إيشن تعال شو إشكالن كان يكي مقد يسوع جو كي أولادن خود أشبه ور أولادن مستعد الباتش ناس ما ننكا شو شو نقول كسرن وين شو نقصن فيه أشبه أصلا شايف شو هاد خلاص كان كسر أكن هذا بعد بعدين شو شو كيف اسمه نرخص كويد شو شو سؤالي كويد كسر كويد ولا زاد يوالي بيشوف شو بقول ثانو بري نماز ها سقي خد على زكاة تلاوت كرتا روز در روز تمشن كتاي اشن بنت كويسي وانا ان قد اگر بون تهي لڑکس چی مانا اگر کوئی چی مسنانس اولاد چن لڑکی وطن آسن کیا اولاد چی مسلمان کوئی تا ارخش کرو وا مبائی دی رس سمجھ بہترین فهم بہترین سوچ کراتا پردگائی کسا بون دی کسا بوز یحمر دی امر توفیق یک چی کش بچن چلو مختل چی کسا دور پردگارا اسم زمی سے حاجت مسکر روا یا بستی یا علاقہ سے جب سنی سے بانان اسم نہیں بلکہ آل اسلام کے سیاح کے کون اسم جب کے مسلمان کی مسیح حاجت مسکر روا یہ مسیح حاجت مسکر روا مسلمان یک کے پریشان یک کے حموت غم و نار و یک حموت یک کے پریشانی رتمت یک کے لاچے یک کی بے بسی کی بے بسی رتمت اور دیگر مسلمان کرو پلن کی نسار اسمت کر رحم اور دیگر تین سے پریشانی کر دور یک کے مسلمان میں پریشانی کر دور یا بس جیمن سے مس یہ پریشانی ربا یہ میں رنگ اس پریشان سب پریشانی کر دور لکھ پریشانی کر دور بچ پریشانی کر دور ربا یہ تے دماغ میں نہ شفا ربا شفا کامل کر خطا شفا عاجل کر خطا ایم دنیا کے ڈاکٹر ایم دنیا کی دوا نیمن جواب کرم ربا چین اس رحمت سے اس نام میں ایم دماغ میں نہ شفا شفا کامل کر خطا یم دنیا کیوں ڈاک کرو دنیا کے علاج و نشمایوز کی میں ربا چاہنے دربار چیز پر دامن کھول بیت ربا اس دامن کھول بیت سن حاجات کر ربا سائن پریشنی کر دور سائن ہم تکم کر دور سائن ہم تکم کر دور یم تی مسلمان اوتا اشمد دوزنی میں سائن اوکار عمر زنامت یم بستی ہی نامات تم تلو خرد کر ربا تنز قبر خرد کر نور جنت الفردوس کر خدا تم شهلا و خزلان لری تم چه تنو من میستر مدفون از بد زکی زندگی مز یم تی ربا مسلمان یم آی سانو غرم از بد لائی را از بد زکی زندگی مز پر دیگر تی ملک مانی رحمت و سوید پر دیگر تی ملک مانی رحمت و سوید اسکر دین چی صحیح پہجان آتا ربا اسکر حق حق شکل مز تمیش اتباع کن توفیق آتا اسکر بویتر بویتر شکل مز تمیش دور کن توفیق اللهم علينا الحق حقا وارزقنا اتباعه وعلينا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا تقبل منا انك انت السميع العليم